نوع بلوان ضوي شعشع في الاكوان، يا الجزائر فيك الخير حسنك شايع في الاوطان. عالجزاير لامع ماضي، سيف مرصع جوهر ماضي، واللي في درب العزة ماضي لا قليل مع الاحسان. تتنوع بلوان ضوي شعشع في الاكوان، يا الجزائر فيك الخير حسنك شايع في الأوطان. بالجزائر لامع حاضر، جودي رحب باللي حاضر، عند البادي وعند الحاضر، عن عادات الخير تبان. تتنوع بلوان.